نگراں حکومت ءَ پیٹرول ءِ 1 لیٹر ءِ نہاد ءَ 26 کلدار ءَ چہ گیش گیشی کتگ۔ وزارت ہزانگ ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جارانک ءِ ردا آؤکیں 15 روچانی واستہ پیٹرول مصنوعات ءِ نہاد ءَ گیشی کنگ بوتگ۔ آئی ءِ اطلاق 30 ستمبر ءَ شپ ءِ 12 کلاک داں بیت۔ جارانک ءِ ردا پیٹرول ءِ 1 لیٹر ءِ نہاد ءَ 26 کلدار 2 پیسہ گیشی بوتگ، جبکہ ہائی اسپیڈ ڈیزل ءِ نہاد ءَ 17.34 کلدار ءِ گیشی کنگ بوتگ۔ نوکیں گیشی ءَ پد 1 لیٹر پیٹرول ءِ نہاد 331 کلدار 38 پیسہ انت، جبکہ 1 لیٹر ڈیزل ءِ نہاد 329 کلدار 18 پیسہ داں سر بوتگ۔ دومی نیمگ ءَ لائٹ ڈیزل اور گاسلیٹ ءِ نہاد ءَ ہچ کم گیشی نہ بوتگ۔ زانگ بہ بیت کہ نگراں حکومت ءَ یک ماہے ءِ تہا پیٹرول ءِ نہاد ءَ 58 کلدار 44 پیسہ و ہائی اسپیڈ ڈیزل ءِ نہاد ءَ 55 کلدار 78 پیسہ گران بوتگ۔ وش نیوز، اسلام آباد۔